Isaanii irra jira. Muttafaqun alayhi ja. Muxaabaqaan baabaa maali? Lafziyyi maal je? Fi aaniyaa je jechu. Hukmiin isaa hoo maali? Mee weelkaa meetaaziqeeyaatti dalagachuun haaraami jechu. Haya. عن أم سلمة رضي الله عنها قالت Jettee. قال رسول الله صلى الله عليه وسلم Rasuuliin kunoo ni ja'a. الذي يشرب في إناء الفضة Inni dhugu immoo hoo weelkaa meetaaziqeeyaa keessaa inni dhugu. إنما يجرجر في بطنه. Innamaa yujarjiruun kani guruj guruj godhu garaasaa keessa kani guruj guruj godhu. نار جهنم. Ibidduma jahannam guruj guruj godhaa jechu. Inni ammoo nyaatee dhugu weelkaa kan dhugu weelkaa meetaaziqeeyaa keessaa kan dhugu guruj gurujiin inni godhu san waanuma ibidda isa geessitu jechu. متفق. Ee sababahu wa asbaabahu jechu. Sababaa waan ibidda isa geessitu guruj godha jechu. Akkana jechuun weelkaa fiddaattis dalagachuun haraami jechu. Haya. متفق عليه. Muttafaqun alayhi. وعن ابن عباس رضي الله عنهما قال Abdallah ibn Abbaas akka jiru. قال رسول الله صلى الله عليه وسلم Rasuuliin kunoo ni ja'a. إذا دبغ الإهاب. Idaa dubiqa alihaabu kalloon hogguunii fi diimeeyfame. Waddabgu dabqi jechuun izaalatu lfudalaati an iljildi bilhirriifi waan arraba nama bubbutuuni hirriif jedhani. Izaalatu lfudalaati an iljildi bilhirriifi jedhani. Kalloon baktiidha hoggaanii fi diimeeyfame. فقد طهر. فقد طهر طهرم طهرة لغوية جا طهرة شريعة بشانمان طهر وقد قديمات خلاص لي حلالته بشانمان طهر. أخرجه مسلم. أخرجه مسلم مسلم باسه. إيهابين كني عام مخصوصي إذا دبغ الإيهاب من مأكولات اللحم جنة. إذا دبغ الإيهاب خلون قدي ميفمي من مأكولات اللحم راخنته فقد طهر طهرمه طهرة اللغوية طهرمه بود بشان من طهر جتشوايا. وعند الأربعة. وعند الأربعة جراف برن نجر داود ترمذي نسائي المماجي. أيما إهاب دبغ. أيما إهاب كلمة ياته من مأكولات اللحم كما في حديث ميمونة جاء. أيما إهاب كلمة ياته دبغ غندي دب غندي ميفمي من مأكولات اللحم الراهي فقد طهر تمام نساء طهر ميجج طهرة اللغوي طهر ميجج. آية. وعن سلمة بن محبق رضي الله عنه قال سلامة الما محبق رب الرهافر. قال رسول الله صلى الله عليه وسلم رسول جاء دباغ جلود الميتة ديميسون خلوام غايفين دوئ طهورها طهرونا جلال طهور جلود الميتة طهر كلوان فين دوئ ما زالت حياته بغير زكاة شرعية يعني ديميسون خلوان فين دوئ طهورها يسي طهرونا طهرة اللغوية يعني من مأكولات اللحم كما في حديث ميمونة يعني. آية. صححه ابن حبان. المهبان صحيح قد بعد إراده إياه إيغا دبت بوداه جيج. وعن ميمونة رضي الله عنها قالت ميمونة نكجت مر النبي صلى الله عليه وسلم مر معنا جاءت رسول ندفه بشاة رأيت تكرر دفه يجرونها تيسي هركسن دربو الأفلا رأيت تكتن الرادوت تنمو أمني دربو لا هركسو تنرد في بر فقال دوبني جه لو أخذتم إهابها الله الله سيدا يدو فدتني لوي تمني. Kan jawaabatti hin haajamne jedhanii. Kalloo siidhaa alleedoo fudhattanii. Qaalu. فقالوا Ja'aniin. إنها ميتة. Barbaqtiidha. فقال Je'e. يطهرها الماء Bishaanii fi والقرز. Walqaradu waa toodhaaf barxaaharaahi. Yutahiruhaa isii ni xahara. Xaharatan lagawii ni xahara. Bishaanii fi waa toodhaaf xaharaa jechuudha. Kunoo hadiisni Maymuunaa hajannu kana laal. Re'ee haya kalloo irraa iddoo baafattanii jenna haya. Waa to'ummuu hafa. Kan cafaqanii okkoteen naqanii bishaan itti naqanii kalloo waliin maranii keessa kaayan. Haya. أخرجه أبو داود والنسائي. داودي في نسائنا باس إذا أخرج الحديث بغير لفظ الشيخ غالبا جان. وعن أبي ثعلبة الخشني رضي الله عنه قال مال جا. قلت يا رسول الله نينجا يا إرقى ربي إنا بأرض قوم نتمو قاتل بي أمتا جر أهل الكتاب. أهل كتاب يهودا نصارى ختم بي يهودا نصارى جر. فنأكل في آنيتهم. ويلكا ثاني غيثاني نيانا. فقال جاء لا تأكلوا فيها. ويلكا يهودا نصارى غيثانياتنا. إلا أن لا تجدوا غيرها. إلا ألا تجدوا غيرها خبرا يرب ملينياتنا. فغسلوها. يوم ويلكا بران أبدن سيدك وكلوا فيها. وكلوا فيها خيسنيات دوبا هنا حديثني مطلقي حديث مسلمي قيد إنا نجاور أهل كتاب جا يهودا نصارى داني أولا وهم أمو إسان يطبخون في قدورهم الخنزير ويشربون في آنيتهم الخمر أفنأكل في آنيتهم جا أمة يهودا نصارى تيني أولا harkarraa affeellatanii farshoodha dhugan welkaa isaaniitti welkaa isaanii harkarraa fi farshoo isaanii nyaannee ni dhugna. فقال لا إلا أن لا تجدوا غيرها فإن لم تجدوا غيرها فاغسلوها وكلوا فيها. welkaa yahudaa nasaaraa farshoo harkarraa kana malee yoo dhabdan dhiqaatiitti nyaadhaa jechuudha. أما حديث مسلمي قيد خاكنجو ويلكا بشاني ويلكا بشان كافراها ويلكا كافراها بشان قب إرادو غاخجون تكوجرا. آية. وعن عمران بن حسين رضي الله عنهما أن النبي صلى الله عليه وسلم رسولين وأصحابه توضؤوا. أن النبي هنا نبي في صحابان توضؤوا وضوءة في مقفلهم من هنين أو من تبوك أو من مكة فالطريق يصدقهم جنين خرا قدا توكو بيينا ندي مخرم سنبها. أن النبي وأصحابه جج نبي في واهل النبينا توضؤوا وضوءة قربة تكا أوليغا انتلو كافرا راودوة متفق عليه خنا قيدي والكار رفض اتملت اندلقتنا جوز خخركرو في بوي بانا في الراتك كيس قادر معارضة مسلم بلوغا جبه ريسني آية. في حديث طويل حديث ديرا خيث التالتهن اختصر منه المؤلف على قدر الترجمة.